أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. نون التأكيد، وهي وضعت لتأكيد الأمر والمضارع إذا كان فيه طلب، بإزاء قد لتأكيد الماضي، وهي على ضربين: خفيفة أي سكينة أبدا، نحو اضربن، وثقيلة أي مشددة، وهي مفتوحة أبدا إن لم يكن قبلها ألف، نحو اضربن، ومكسورة إن كان قبلها ألف، نحو اضربان واضربنان. وتدخل في الأمر والنهي والاستفهام والتمني والعرض جوازا، لأن في كل منها طلبا، نحو اضربن ولا تضربن وهل تضربن وليتك تضربن وألا تنزلن بنا فتصيب خيرا. وقد تدخل في القسم. وجوبا لوقوعها على كل ما يكون مطلوبا للمتكلم غالبا، فأرادوا ألا يكون آخر القسم خاليا عن معنى التأكيد، كما لا يخلو أوله منه، نحو والله لأفعلن كذا. واعلم أنه يجب ضم ما قبلها في جمع المذكر نحو اضربن ليدل على الواو المحذوفة، وكسر ما قبلها في المخاطبة نحو اضربن ليدل على الياء المحذوفة، وفتح ما قبلها فيما عداهما. أما في المفرد فلأنه لو ضم لالتبس بجمع المذكر، ولو كسر لالتبس بالمخاطبة. وأما في المثنى وجمع المؤنث فلأن ما قبلها ألف نحو اضربان واضربنان، وزيدت ألف قبل النون في جمع المؤنث لكراهة اجتماع ثلاث نونات، نون الضمير ونون التأكيد. والنون الخفيفة لا تدخل في التثنية أصلا ولا في جمع المؤنث، لأنه لو حركت النون لم تبق خفيفة، فلم تكن على الأصل، وإن أبقيتها ساكنة يلزم التقاء الساكنين على غير حده، وهو غير حسن. تمت بالخير. بۇ بىر پەسىلدۇر. تەكىتنىڭكى نۇنى ۋە ئۇل نۇن قويۇلدى، ئۇل نۇننى ئەمرنى تەكىتلەش ۋە مۇزارىنى تەكىتلەش ئۈچۈن قويۇلدى. قاچانكى بولسا مۇزارىدا تەلەپ بولسا، قەدنىڭكى ئورنىدا مازىنى تەكىتلەش ئۈچۈن. ۋە بۇ تەكىت نۇنى ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. خەپىپىدۇر، يەنى ساكىندۇر مەڭگۈ، ئىزرىبۇن دېگەنگە ئوخشىغان. ۋە سەقىلىدۇر، يەنى مۇشەددەتتۇر. ۋە ئۇ سەقىلە بولغان نۇن زىبەر ئوقۇلغۇچىدۇر مەڭگۈ، ئەگەر بولمىسا، شۇ نۇننىڭكى ئالدىدا ئېلىپ بولمىسا. ئىزرىبۇننە دېگەنگە ئوخشىغان. ۋە زىر ئوقۇلغۇچىدۇر، ئەگەر ئۇنىڭكى ئالدىدا، شۇ نۇننىڭكى ئالدىدا ئېلىپ بولسا، ئىزرىباننى ۋە ئىزرىبناننى دېگەنگە ئوخشىغان. ۋە كىرىدۇ نۇنى تەكىت ئەمر، نەھى، ئىستىپھام، تەمەننى، ئەرزدە كىرىدۇ دۇرۇس جەھەتتىن. چۈنكى جەزمەن ھەر بىرىدە باردۇر بۇ نۇنى تەكىتتىن بىر تەلەپ بار. ئىزرىبەننە ۋە لا تەزرىبەننە ۋە ھەل تەزرىبەننە ۋە لەيتەكە تەزرىبەننە ۋە لا تەنزىلەننە بىنا فەتۇسىبە خەيرەن دېگەنگە ئوخشىغان. ۋە بەزىدە كىرىپ قالىدۇ نۇنى تەكىت قەسەمگە ۋۇجۇب بولغان ھالەتتە. شۇ نۇنى تەكىت كەلگەنلىك جەھىتىدىن، ئاندا بىر نېمەسىنىڭكى ئۈستىگە بولىدۇ، ئۇ نەرسە مەتلۇپ بولىدۇ مۇتەكەللىم ئۈچۈن كۆپىنچە. ئاندا بولغاندىكى ۋە پەس ئىرادە قىلدىلار بۇ ئەرەبلەر. شۇكى بولمىغاي قەسەمنىڭكى ئاخىرى خالىي بولمىغاي تەكىتنىڭ مەنىسىدىن. قانداقكى خالىي بولمايتتى؟ خالىي بولمايدۇ شۇ قەسەمنىڭ باش تەرىپى شۇ قەسەمدىن، شۇ تەكىتتىن. ۋاللاھى لا ئەفئەلەننە كەزا دېگەنگە ئوخشىغان. ۋە بىلگىن شۇنىكى جەزمەن شەن ۋاجىپ بولىدۇ. شۇ نۇنى تەكىتنىڭكى ئالدىدىكى ھەرپنى پەش ئوقۇش جەمئىي مۇزەككەردە. ئىزرىبۇننە دېگەنگە ئوخشىغان. تاشۇكى ئۇقتۇرسۇن بۇ پەش چۈشۈپ كەتكەن ۋانى. ۋە زىر ئوقۇلدى ئۇ نۇننىڭكى ئالدىدىكى ھەرپنى مۇخاتەبەدە. ئىزرىبىننە دېگەنگە ئوخشىغان. تاشۇكى ئۇقتۇرسۇن بۇ زىر ئوقۇش چۈشۈپ كەتكەن يانى. ۋە زىبەر ئوقۇلدى شۇ نۇننىڭكى ئالدىدىكى ھەرپنى بۇ ئىككىسىنىڭكى باشقىسىدا. ئەمما مۇفرەتتە پەس جەزمەن شەن ئەگەر پەش ئوقۇلسا، شۇ نۇننىڭكى ئالدىنى ھەر ئاينى ئوخشاپ قالىدۇ، ئۇ مۇفرەت بولغان ئىسىم جەمئىي مۇزەككەرگە. ۋە ئەگەر زىر ئوقۇلسا، ئۇ نۇننىڭكى ئالدىدىكى نەرسىنى ھەر ئاينى ئوخشاپ قالىدۇ، بۇ مۇفرەت مۇخاتەبە مۇئەننەسكە. ئەمما تەسنى جەمئىي مۇئەننەستە فە شۇ جەھىتىدىنكى جەزمەن شۇ نۇننىڭكى ئالدىدىكى ھەرپ ئېلىپتۇر. ئىزرىباننى ۋە ئىزرىبناننى دېگەنگە ئوخشىغان. ۋە زىيادە قىلىندى ئېلىپنى نۇننىڭكى ئالدىدا جەمئىي مۇئەننەستە ئۈچ نۇننىڭكى توپلىشىشنىڭكى مەكرۇھ بولغانلىق جەھىتىدىن. زېمىرنىڭ نۇنى ۋە تەكىتنىڭكى ئىككى نۇنى. نۇنۇ خەپىپە كىرمەيدۇ، بۇ نۇنۇ خەپىپە تەسنىيىدە ئەسلا. ۋە يەنە جەمئىي مۇئەننەستىمۇ ھەم كىرمەيدۇ. چۈنكى جەزمەن شەن ئەگەر ھەرىكەتلىك قىلساڭ سەن نۇننى، باقى قالمايدۇ ئۇ نۇن خەپىپ بولغان ھالەتتە. پەس بولمايدۇ، ئاندىن كېيىن بۇ نۇن ئەسلىگە بىنائەن بولمايدۇ. ۋە ئەگەر باقى قويساڭ سەن شۇ نۇننى ساكىن بولغان ھالەتتە لازىم كېلىپ قالىدۇ ئىككى ساكىننىڭكى ئۇچقۇشى ئۆزىنىڭكى ئالاھىدە ئورنىنىڭكى غەيرىگە، ئىككى ساكىننىڭكى ئۇچقۇشى لازىم كېلىپ قالىدۇ. مانا بۇ ئىككى ساكىننىڭ ئۇچقۇشى چىرايلىق ئەمەستۇر، دەيدۇ. ئەمدى بۇ بىر پەسىلدۇر. بۇ بىر پەسىل دەيدۇ. بىز ئەمدى بۇ ھىدايە نەھۋىنىڭكى ئۈچىنچى قىسىمنىڭكى ھەرپنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. بۇ ھەرپ ئەرەب تىلىدا 17 بولىدۇ دېگەن. مانا بۇ 17نىڭكى، ھازىر 17نچىسى كېپتۇق، ئىنشائاللا. بۇ ئاخىرقىسى بولىدىكەن. مانا 17-خىل ھەرپ تەكىتنىڭكى نۇنى. مانا تەكىت دەپ كېلىدىغان بىر نۇن بار. ئۇ نۇننىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ پېئىلغا كىرىدۇ. مانا ئاشۇمۇ بىر خىل نېمە ئۇ؟ ھەرپ. ئۇمۇ ھەرپ. ئەمدى بۇ نۇنى تەكىتتىن ئىبارەت بولغان بۇ نۇننى نېمە ئۈچۈن ئۇنداق پېئىللارغا ئەكېلىمىز دېسە، ئەسلىدە بۇ نۇنى تەكىتنى مۇزارى ئەمرنى تەكىتلەش ئۈچۈن قويۇلغان. قاچانكى شۇ مۇزارى تەلەپ بولسا. يەنى ئەمرنى تەكىتلەش ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈن قويۇلغان. بولمىسا تەكىتنىڭ باشقا بىر پايدىسى يوق دەيدۇ. يەنى ئەمرگە كىرىدۇ. ئەمرگە كىرگەندىن كېيىن مۇتەكەللىم بۇيرۇغىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، مۇخاتەپ گەپ ئاڭلىمايدىغان ئادەم بولغاندىن كېيىن، يا شەك قىلىدىغان، يا ئۇنىمايدىغان ئادەم بولغاندىن كېيىن، ئۇ ئۆزىنىڭكى بۇيرۇغىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن مانا نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ئاشۇ ئەمرنىڭكى ئاخىرىغا نۇنى تەكىتنى ئەكىرىدىكى. مەسىلەن، ئۇنسۇرەننە دېسە، مەسىلەن، ئۇنسۇر. ئۇنسۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ياردەم قىل دېگەن گەپ. ئەمدى ئۇنسۇرەننە دېگەن جەزمەن ياردەم قىل دېگەن گەپ. ئەمدى ياردەم قىلىشقا ماقۇل دەپ، نېمىسى ماقۇل دەيدىغان ئادەمگە ئۇنسۇر دەيدۇ. بىر ئادەم قوپۇپ ئۇنىمايدىغان ئادەمگە، ۋوي، قەتئىي قىلمىساڭ بولمايدۇ دېمەيدۇ. ئەمما ئۇ ئادەم، ئۇ ئادەمنىڭكى گېپىگە، مۇتەكەللىم گېپىگە ئۇنىمايدىغانراق، يا شەك قىلىدىغانراق، مۇنداق ھالەتتە بولسا، ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئۇ ئادەم قوپۇپ؟ جەزمەن ئۇر دەيدۇ، ئۇ چاغدا تەكىتى شۇ چاغدا ئەكېلىدىغان گەپ. مانا مۇشۇنىڭ ئۈچۈن. يەنە بىر ساندىن كېيىن مۇزارىغىمۇ ھەم كىرىدۇ. شۇ مۇزارىدا تەلەپ مەنىسى بولسا. يەنى تەلەپ، مۇتەكەللىم شۇ مۇخاتەپتىن ئاشۇ ئىشنى قىلىشنى تەلەپ قىلىش. مەسىلەن، ۋاللاھى لەتەنسۇرەننە زەيدەن. مەن قەسەم ئاللاغىكى، جەزمەن ياردەم قىلىسەن زەيدكە دەپتۇ. مانا شۇ تەنسۇرەننە دېگەن نېمە؟ پېئىل مۇزارى. مانا مۇزارىدا مانا ئاشۇ تەلەپنىڭ مەنىسى بولدى. يەنى مۇتەكەللىم شۇ مۇخاتەپتىن زەيدكە نېمە قىلىشنى، ياردەم تەلەپ قىلىشنى، ئۇ يەردە ياردەم قىلىش تەلەپ قىلدى. مانا مۇشۇنداق مۇزارى بولۇپ قالغان بولسا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ نۇنى تەكىت شۇ كىرىدۇ. بۇ نۇن تەكىتنىڭ كىرىشى قانداقكى مازىنى تەكىتلەش ئۈچۈن نېمە كىردى؟ قەد. مانا قەد نەسەرە دېسەك، جەزمەن ياردەم قىلدى دەيتتۇق. ئانىڭدىمۇ يەنە جەزمەن دەپ مۇزارىنى تەكىتلەش ئۈچۈن ئاشۇ نۇن تەكىت شۇ كىرىدۇ دەيدۇ. ھەمدە بۇ نۇنى تەكىت ئىككى خىل. بىرسى خەپىپە، يەنى يەڭگىل نۇن دېگەن گەپ. يەنى يەڭگىل دېگىنى ساكىن دېگەن گەپ. مەڭگۈ. مەسىلەن، ئىزرىبۇن دەپتۇ ئەنە. ئىزرىبۇن دېگەن ساكىن بولدى. بۇ نۇن خەپىپە. ھەر ئىككىلىسى تەكىتنى پايدا بەردى ئەمدى. ئىككىنچىسى سەقىلە، يەنى ئېغىر نۇن دەيمىز. يەنى ئېغىر نۇن دېگەنى تاشلىق نۇن. مانا بۇ تاشلىق نۇن پەش ئوقۇلىدۇ، مەڭگۈ پەش ئوقۇلىدۇ، ئەگەر ئۇنىڭ ئالدىدا ئېلىپ بولمىسا. ئۇنىڭكى نۇن تەكىتنىڭكى ئالدىدا ئېلىپ بولمىسا، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نۇن تەكىت مەڭگۈ زىبەرچۇ ئوقۇلىدۇ. ئىزرىبەننە، ئىزرىبۇننە، ئىزرىبىننە دېگەندەك. مانا زىر ئوقۇلىدۇ. شۇ نۇن تەكىتنىڭ ئالدىدا بىر ئېلىپ بولسا، ئىزرىبانى ۋە ئىزرىبنانى دېدۇق، يەنى نۇن تەكىتنىڭ ئالدىدا ئېلىپ بولدى، يەنى زىر ئوقۇلىدۇ. مۇشۇنداق ئىككى خىل نېمىسى بار، ئوقۇلۇش شەكلى بار نۇن تەكىتنىڭكى دەيدۇ ئەمدى. نۇنى تەكىت مۇشەددەتنىڭ. ئەمدى بۇ نۇنى تەكىت ئەمر، نەھى، ئىستىپھام، تەمەننى، ئەرزكە كىرىدۇ دۇرۇس جەھەتتە. كىرىش ۋاجىپ ئەمەس. ئەگەر مۇتەكەللىم ئاشۇ يەردە ئۆزىنىڭكى ئارزۇسىنى نېمە قىلسا، بىلدۈرسە ياكى بىلىۋېلىشنى تەلەپ قىلسا، يا بىر نەرسىگە بۇيرۇسا بىر ئادەمنى، ياكى توسقان بولسا، ياكى بولمايدۇ، بىر ئىشنى ئۇ ئادەم توغرا قىپتۇ. مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مۇتەكەللىم ئاشۇ ئىشلارنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇخاتەپتىن سەل گۇمان ياكى بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇنى تەكىت ئەكەلگەن بولسا، ئاۋۇ ئەمرى تېخىمۇ كۈچلىنىدۇ، نەھىسى، ئىستىپھام، تەمەننى، ئەرزى تېخىمۇ كۈچلىنىدىغان گەپ. بۇ دۇرۇس. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇلارنى بولغان ھەر بىرىدە تەلەپ بار. يەنى مۇتەكەللىم مۇخاتەپتىن نېمە قىلىشى بار، ئاشۇ قىلىقلارنى تەلەپ قىلىشى بار. تەلەپ قىلىشى بولغاندىن كېيىن، ئۇ مۇتەكەللىم مۇخاتەپتىن تەلەپ قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇتەكەللىم ماقۇل دېسىغۇ، ئۇ گەپنى يەنە كۈچلەندۈرۈپ، ئۇ دېيىشنىڭ ھاجىتى يوق. ئەمما بەزى ئادەملەر ئاشۇنداق، يەنى گۇماننى قوزغاپ، ئادەمنىڭ گېپىگە ئۇنىماي، سەل قارايدىغان، شەك قىلىدىغان مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ تەلىپىنى رەسمىي كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نۇن تەكىت نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. مەسىلەن، ئىزرىبەننە دېدۇق. ۋەلا تەزرىبەننە، ئىزرىبەننە ئەمر بولدى، لا تەزرىب نەھى بولدى. ۋەل تەزرىبەننە، بۇ ئىستىپھام بولدى. لەيتەكە تەزرىبەننە دېگەن تەمەننى بولغان بولدى. ۋەلا تەنزىلەننە بىنا فەتۇسىبە خەيرەن دېگەن ئەرز بولدى. مەسىلەن، ئايا جەزمەن چۈشمەمسەن بىزگە، ياخشىلىق نېمە قىلسەن، ياخشىلىق يېتىسەن دەپتۇ. ئاشۇ ئادەمنىڭ چۈشۈشىنى رەسمىي ئادەم تەلەپ قىلدى، تەلەپ قىلىشى جەزمەن بولدى يەنى. مەن ئوينىشىپ مۇنداق قىلىپ قويمىدىم سىزنىڭ ماڭا گەپنى دېيىشتە. مەن جەزمەن ئاشۇ جىددىيەت بىلەن دېدىم دېگەن گەپ. ئەمدى بۇ نۇنى تەكىت، يەنى كىرىدۇ قەسەمگىمۇ. يۇقىرىدا ئەمدى ئالتە خىل، بەش خىل نەرسىگە كىرىدۇ دېدۇق. يەنى ئالتىنچىسى قەسەمگىمۇ ھەم كىرىپ قالىدۇ. قەسەمگە بەزىدە قەسەم كىرىشى ۋاجىپ بولۇپ قالىدۇ. كىرمىسە قەتئىي بولمايدۇ. نېمىشقا؟ شۇ نۇنى تەكىت ياكى ۋۇجۇب. نېمىشقا دېسە، مانا شۇ قەسەم ۋەقە بولغانلىق جەھىتىدىن ئاندا بىر نەرسىنىڭ ئۈستىگە بولىدۇ، مەتلۇپ بولىدۇ مۇتەكەللىمدە كۆپىنچە. يەنى قەسەم كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتەكەللىم تەلەپ قىلىدىغان نەرسە بولىدۇ. مەسىلەن، قەسەم ئاللاغا جەزمەن ما ئىشنى قىل يا ئوقۇ دېسە، مانا ئاشۇ قەسەم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە مۇتەكەللىمنىڭ ئاساسىي مەقسىتى ئاشۇ مۇخاتەپتىن ئاشۇ ئوقۇشنى نېمە قىلىش بار، ئۇ يەردە تەلەپ قىلىش بار. ئۇنداق بولغاندىن كېيىن، تەلەپ بولغاندىن كېيىن، ئۇ تەلىپىنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۇ ئادەم ئۇ يەردە نۇنى تەكىتنى ئەكىرىپ، قەسەمگە مۇنداق قىلىدىغان ئىشمۇچۇ بار دەيدۇ. بەس ئاندىن كېيىن ئىرادە قىلدار ئۇ ئەرەبلەر شۇكى بولغاي، بولمىغاي قەسەمنىڭ ئاخىرى تەكىتنىڭكى مەنىسىنىڭ خالىي بولۇشىنى نېمە قىلمىدى؟ خالىيچۇ بولماسلىقى كېرەك دېگەن ئىرادە قىلدى. قانداقكى ئۇنىڭكى ئەۋۋىلى تەكىتى خالىي بولمايتتى. ئۇنىڭكى ئەۋۋالى يەنى، ۋاللاھى، مەسىلەن، ۋاللاھى لا ئەپئەلەننە كەزا دېسەك، ۋاللاھى لا ئەپئەلەننە قەسەمنىڭكى، يەنى ئەۋۋىلىكى لا ئەپئەلەننە دېسەك، ئەپئەلەنىڭكى بېشى لام يەنى. بۇمۇ تەكىت. ئەپئەلەننىڭكى ئاخىرى بولغان نۇنىمۇ ھەم تەكىت. مانا ئاشۇ ئەۋۋىلى قانداقلىكىن، ئەمدى ئۇ يەردە، يەنى تەكىتى خالىي بولمىغاندىكىن، بۇنىڭكى ئاخىرىمۇ يەنە تەكىتى خالىي بولمىسۇن دەپ، مۇشۇنى ئىرادە قىلىپ، شۇنىڭ بىلەن مۇشۇ ھېلىقى قەسەمگە نۇنى تەكىتنىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە كىرىش ۋاجىپچۇ بولۇپ قالىدۇ. مەسىلەن، لا ئەپئەلەننە دېگەن قەسەمنى كەلتۈرۈشنىڭ ئۆزىدىن ئاشۇنى قەتئىي قىلىمەن دېگەن گەپ. يەنە ئادەم ئۇنىمىغان يەرنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئەمدى؟ مۇتەكەللىم جاھىل، تەتۈر، ئاشتاق بولغان بولسا، يەنە ئاشۇ قەسەم ئاللاغا جەزمەن قىلىمەن مانا شۇنى دېگەن. تېخىمۇ قاتتىق بولغان بولسا، يەنە بىرنى تەكىتلەپ، گويا ما ئادەم ما گەپنى ئۈچ قاتا دېگەندەك، جەزمەن قىلجۇمۇ، جەزمەن قىلمىجۇمۇ، جەزمەن قىلمىجۇمۇ، جەزمەن قىلمىجۇمۇ دېگەندەك، ئاشۇنداق تەكىت قىلغان بولىدۇ. ئۇ چاغدا تېخىمۇ كۈچلىنىپ كېتىدۇ. ئەمدى يەنە بىلىۋېلىش قىيىن بىر ئىش بار. بىلگىلى شۇنىكى، جەزمەن شەن ۋاجىپ بولىدۇ. نۇنى تەكىتنىڭكى ئالدىدىكى ھەرپنى پەش ئوقۇش جەمئى مۇزەككەردە. مەسىلەن، ئىزرىبۇننە دېدۇق. مانا ئىزرىبۇننە دېسەك، نۇن تەكىت بولدى. نۇن تەكىتنىڭكى ئالدى بولغان بەنى مانا پەش ئوقۇش ۋاجىپ. نېمىشقا؟ ماشۇ يەردىكى بە چۈشۈپ كەتكەن بىر ۋاۋاتى. ئەسلى نېمىتى ئۇ؟ جەمئى مۇزەككەر بولغان ئىزرىبۇتى. ئاشۇ يەردە چۈشۈپ كەتكەن بىر ۋانى نېمە قىلسۇن؟ ئۇقتۇرسۇن دەپ شۇنداق پەش ئوقۇلىدۇ. نۇنى تەكىتنىڭكى ئالدىنى، ئالدىدىكى ھەرپنى مۇخاتەبەئى مۇئەننەس مۇفرەدىدە زىر ئوقۇلدى. مەسىلەن، ئىزرىبىننە دېدۇق. ئەسلى نېمىتى؟ ئىزرىبىتى. تەم ئىزرىبىتى. نېمە ئۈچۈن؟ مانا بۇ زىر ئوقۇش چۈشۈپ كەتكەن ئاشۇ يەردىكى ئىزرىبىننە ۋاتى يا، ئاشۇ يەردە چۈشۈپ كەتكەن بىر يا ۋاتى، شۇ يانى نېمە قىلسۇن؟ ئۇقتۇرسۇن. بۇ يەردە بىر ۋا ۋاكە دېگەن ئۇقتۇرسۇن دەپ، شۇڭا ئايەردە نېمە ئوقۇلدى؟ زىر ئوقۇلدى. ئەمدى شۇ نۇنى تەكىتنىڭكى ئالدىدىكى ھەرپنىڭكى ئۆزىنى پەش زىبەر ئوقۇلدى. شۇ يۇقىرىقى ئاشۇ نېمىدىن باشقا، جەمئى مۇزەككەر بىلەن مۇخاتەبەدىن باشقا يەردە نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ئۇنى زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ. شۇ نۇننىڭكى ئالدىدىكى ھەرپنى زىبەر ئوقۇيمىز دەيدۇ. ئەمدى ئۇ مۇئەننەستە، ئەمدى مۇئەننەس مۇخاتەبىدە ئۇنى زىر ئوقۇيدىغان بولدۇق. ئاۋۇ مۇزەككەردىچۇ پەش. ئەمدى بۇ ئىككىسىنىڭكى غەيرىدە نېمە ئوقۇيمىز؟ مەسىلەن، تەسنىيە ياكى بوپ قاپتۇ، ئۇ چاغدا زىبەر ئوقۇيمىز دەيدۇ. مەسىلەن، ئىزرىبەننە. ئەمدى ئىزرىبەن، ئىزرىباننى، ئىزرىبناننى دەپتۇ ئەمدى. ئەمما مۇپرەتتە، نېمە ئۈچۈن مۇپرەتتە شۇ نۇنى تەكىتنىڭكى ئالدىدىكى ھەرپنى نېمە ئوقۇيمىز؟ زىبەر ئوقۇيمىز دېدىم. باشقىسى زىبەر ئوقۇيمىز دېدۇق يا، شۇنىڭكى بىرىنچىسى مۇپرەت زىبەر ئوقۇماقچى ئەمدى. ئىزرىبەننە دېگەندەك. نېمە ئۈچۈن ئۇنداق ئوقۇيمىز دېسە، چۈنكى جەزمەن شەن ئەگەر شۇ نۇنى تەكىتنىڭكى ئالدى، مەسىلەن، ئىزرىبتى، ئۇ مۇپرەتتى، ئۇنىڭ ئالدىغا، مانا ئۇنىڭغا نۇن تەكىت كىردۇق. نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئىزرىبەننە بولىدۇ يەنى. ئىزرىبەننە بولغاندىن كېيىن، ئاشۇ نۇننىڭ ئالدى زىبەر ئوقۇلىدۇ. ئەگەر پەرزەن شۇ نۇننىڭ ئالدىنى ئىزرىبۇننە دەپ ئوقۇپ قالساق، جەمئى مۇزەككەرگە ئوخشاپ قالىدۇ. تامام، ئۇ جەمئى مۇزەككەر ئىزرىبۇننە دەيتتۇق، بۇمۇ ئىزرىب بولۇپ قالدى. ئەگەر زىر ئوقۇلسا، ئەمما ئىزرىبەننە دېمەي، ئىزرىبىننە دەپ ئوقۇلسا، مۇئەننەس مۇخاتەبەي مۇپرەدىگە نېمە قىلىپ قالىدۇ؟ ئوخشاپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى ئالدىنى نېمە ئوقۇدۇق؟ ئۇ يەردە زىبەرچۇ ئوقۇدۇق. ئەمما تەسنىيە بىلەن جەمئى مۇئەننەس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن ئۇنىڭكى ئالدىنى زىبەر ئوقۇيمىز؟ نۇن تەكىتنىڭ ئالدىنى دېسە، چۈنكى نۇن تەكىتنىڭكى ئالدىدىكى ھەرپ نېمە ئۇ؟ ئېلىپ. مەسىلەن، ئىزرىباننى ۋە ئىزرىبناننى دېسەك، ئەنە، نۇننىڭكى ئالدى ئەنە ئېلىپ بولغان بولدى. شۇڭا ئۇ يەردە نېمە ئوقۇدۇق؟ ئەنە زىبەرچۇ ئوقۇدۇق دەيدۇ. ئەمدى نۇننىڭكى ئالدىدا جەمئى مۇئەننەستە ئېلىپنى قوشۇپ قويدۇق. مەسىلەن، ئىزرىبنەت ئەمەسمۇ؟ نۇنى تەكىت ئىزرىبنە. ئىزرىبنە بولغاندىكىن، ئۇنىڭ نۇنى تەكىت ئەكىرسەك نېمە بولىدۇ؟ ئىزرىبناننى بولىدۇ. مانا ئاشۇ نۇن بىلەن نۇنى تەكىتنىڭكى ئارىغا بىر ئېلىپنى قوشۇپ قويدۇق. نېمىشقا؟ ئۈچ نۇننىڭكى ئاقىمۇ ئاقا بىر يەرگە كېلىش نېمە ئۇ؟ توپلىشىپ بىر يەرگە كېلىش ئۇ سەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزرىبناننى دېمەي، ئىزرىب نەننە دېسەك، ئۇ چاغدا ئۈچ نۇن. مۇئەننەسنىڭ بىر نۇنى، تەكىتنىڭ ئىككى نۇنى. مانا ئاقام ئاقىپ قالىدۇ، بۇ ئەرەب تىلىدا ناھايىتى سەت تۇيۇلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق سەت ئىش بولمىسۇن دەپ، ئىككى نۇننىڭكى ئوتتۇرىسىغا بىر ئېلىپنى قويدۇق، ئەكىرىپ قويدۇق دەيدۇ. ئۇ بىرسى نېمە؟ زېمىرنىڭ نۇنى، مەسىلەن، ئىزرىبنە. تەكىتنىڭ ئىككى نۇنى يەنى. تاشدىد. شۇنداقمۇ ئەمدى؟ ئىزرىبا، ئىزرىبناننى دېسەك. خوش، ئەمدى نۇنى سەقىلە يۇقىرىقىدەك بولىدۇ. ئەمما نۇنى خەپىپە كىرمەيدۇ، بۇ نۇنى خەپىپە تەسنىيەلەرگە قەتئىي كىرمەيدۇ. مەيلى مۇزەككەر، مەيلى مۇئەننەس بولسۇن، بۇ يەڭگىل نۇن ئۇ كىرمەيدۇ ئەسلا. يەنە شۇنىڭدەك جەمئىي مۇئەننەسكىمۇ ھەم كىرمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەزمەن، مەسىلەن، ئىزرىباننى ۋە ئىزرىبناننى يا، ئانداق بولغاندىكىن بۇنىڭغا نۇنى خەپىپە كىرمەيدىغان گەپ. ئىزرىبان، نۇنى خەپىپە ساكىن، ئىزرىبنان دەپ ئۇنداقچۇ كىرمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەزمەن شەن ئەگەر ھەرىكەت بەرسەڭ سەن نۇنغا. مەسىلەن، ئىزرىبا، ئىزرىبانىدا ئەمدى ئاشۇ نۇن تەكىتنى ئەكىرىپ، ئۇ چاغدا نۇن تەكىتنىڭكى ئۆزىنى ھەرىكەتلىك قىلدى، ئىزرىبانى دەپ ھەرىكەت ئەكىردى دېسەك، ئۇ خەپىپ بولمايدۇ. خەپىپ بولماي، مۇسەققەل بولۇپ قالىدىغان گەپ. بىز ما يەردە نېمىنى گېپىنى قىلىۋاتىمىز؟ نۇن خەپىپە دەۋاتىمىز. نۇن خەپىپە، نۇن خەپىپە مۇسەققەل بولۇپ قالىدۇ. پەس ئاندىن كېيىن بولمايدۇ بۇ نۇن خەپىپە، ئۆزىنىڭ ئەسلىگە بىنائەنكى خەپىپىلىك دەيدىغان، يەنى ساكىنلىق دەيدىغان ھالەتتىچۇ بولمايدۇ. ۋە ئەگەر ئۇنى باقىي قويسا ساكىن. ماقۇل. ئىزرىبان دەپ، ئەمدى نۇننى ساكىن ئوقۇپ، ۋە ئىزرىبنان دەپ ئاشۇنداق ئوقۇپ قالساڭ، لازىم كېلىپ قالىدۇ ئىككى ساكىننىڭ ئۇچقۇشۇشى ئۆزىنىڭكى ئاشۇ چېگرىسىنىڭكى غەيرىگە. مانا ئىككى ساكىننىڭ بىر يەر نېمىسى ئۇچقاشسا بولىدۇ. ئۇچقۇشىدىغان مەلۇم بىر نېمىسى بار، ئورنى بار. ھازىر ما يەردە ئەمدى ئىككى ساكىننىڭ بىر يەرگە، ما يەردە ئۇچقۇشۇپ قېلىشنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى غەيرىي بولمىغان بىر يەردە بولۇپ قالدى. بولۇپ قالغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ ئۇنداق ئۇچقۇشۇش نېمە ئەمەس ئۇ؟ چىرايلىق ئەمەس ئەرەب تىلىدا. ئىككى ساكىننىڭ بىر يەرگە كېلىپ ئانداق قىلىپ قېلىشى ئەرەب تىلىدا بۇ ياخشى ئەمەس. ياخشى ئەمەس بولغان بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە نائىلاج، مانا بۇ نۇننىڭكى، نۇن خەپىپىنىڭكى ئالدىدا مۇشۇنداق ئېلىپ بولسا، يەنى تەسنىيە، جەمئىي مۇئەننەس بولسا، ئۇنىڭغا نۇن خەپىپە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دەيمىز، دەيدۇ. ئۆزىنىڭكى، مەسىلەن، ھەددىنىڭكى غەيرى دېدۇق. ئىككى ساكىن ئۇچقۇشۇپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى ئالاھىدە كەلسە بولىدۇ دەيدىغان بىر ئورۇن بار. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بولىدۇ. مەسىلەن، پاررەتۇن، داببەتۇن دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مەسىلەن، داببە، ئېلىپ بىر نېمە بولدى؟ ئېلىپ بىر ساكىن. ئاندىن بەدىكى بىر با نېمە؟ ئۇ بىر ساكىن. ئەمدى بۇ يەردە ئۇ ساكىن ئىككىسىنىڭكى ئالاھىدە ئورنى بار، ئايرىم-ئايرىم. ئاندىن ئۇنى بۇ يەردە دۇرۇس. ئەمما ئۇ يەردە ماۋۇ نۇن خەپىپىنى، مەسىلەن، تەسنىيە بىلەن مۇئەننەسكە ئەكىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ئەمدى بۇ داببە بىلەن پاررىنىڭكى ئۆزى كىرىشتە، چۈنكى ئاۋۇ ھېلىقى بىرىنچى با، ئىككىنچى بانىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. كىرىپ كەتكەندە گويا ئۇ يەردە ساكىن بولمىغاندەك، ھەرىكەتلىكتەكچۇ بولىدۇ، ئۇنىدا بولىدۇ. بىر كەلىمىدە شۇنداق ئىككى ساكىن ئۇچقۇشۇپ قالسا. ئەمما مانىدا ئۇنداق قىلغىلى بولمايدۇ ئەمدى. ئىزرىبناننى قىلىپ، ئۇنى ئەكىرىپ، ئانى مانى تاس، نېمە قىلدى، بىر نۇننى، ئىككى نۇن بارتى، ئانى ئىچىگە كىرگۈزدى دېگىلى بولمايدۇ. نۇن خەپىپە دېگەن بىر تال نۇن بار دېگەن گەپ. تەممەت بىل خەيرى. مانا بۇ ھىدايە نەھۋى دېگەن گەپ ياخشىلىق بىلەن، ئاللا تائالانىڭكى ياخشىلىق قىلىپ، ئىنئام قىلىشى بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ كىتاب، يەنى نېمە قىلدى ھازىر؟ تۈگەپچۇ كەتتى دەيدۇ ئەمدى. يەنى بۇ كىتاب ھىدايە نەھۋى بولۇپ، مانا ئۈچ مۇقەددىمە، بىر مۇقەددىمە، ئۈچ قىسىم. ئىسىم، پېئىل، ھەرپ، بىر خاتىمە. ئەمما يەنە بىر خاتىمىگە دەپتۇ، ھازىر ئۈچ قىسىم تۈگىگەندىن كېيىن بىر خاتىمە ئۇ يەردە يوق. ئەمدى باشقا ھەر بىر قىسىمنى پېئىل، مەسىلەن، ئىسىم، قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ھەر بىرىنىڭكى بىر خاتىمىسى بولىدۇ، يا شۇنى دېمەكچىمۇ؟ خاتىمە بىلەن، ئەڭ ئاخىر خاتىمە بىلەن تۈگەيدۇ دەيدۇ. ئەمدى ئىككىنچى باب خاتىمە بولدى، يا شۇنىڭ گېپىنى قىلدىمۇ، ئەمدى مۇشۇ بولىدۇ ئەمدى. بولمىسا، باشتا دېگەن گەپ بىلەن ما كىتابنىڭكى ئاخىرى ئۇ يەردىچۇ قولاشمايدۇ ئەمدى. يەنى بۇ كىتابنى مەن بىر مۇقەددىمە، ئۈچ قىسىمغا بۆلدۈم ۋە بىر خاتىمىگە بۆلدۈم دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنى بىر مۇقەددىمە زادى، مەن مۇقەددىمىنى باشلىدۇق، بۇنى قانچە پەسلى بار دەپ. بۇ مۇقەددىمە دېگەندە قىسىمغا ئۆتىدۇ، يەنى ئىسىمغا. ئىسىم ئاندىن كېيىن، ئۈچ مەقسەت، بىر خاتىمە، بىر مۇقەددىمە، ئۈچ مەقسەت، ئاندىن كېيىن بىر خاتىمە بىلەن بولىدۇ. بۇ ئىسىم بار، ئىككى باب بولىدۇ دەپ ئاشۇنداق دېگەن. بەلكىم شۇنى دېمەكچى ئوخشايدۇ. شۇڭا ئىنشائاللا بۈگۈن بۇ ھىدايە نەھۋى دېگەن كىتاب، يەنى 2019، 4-ئاينىڭ 10-كۈنى، چارشەنبە كۈنى تۈگەپتۇ.